آللاهین آدی و یادی ایله یئنه سلام عرض ائدیرم سیز عزیزلره. مسیح ساجدی‌یم، سسیمی تبریزدن ائشیدیرسینیز و بو سس کسیلمز. تراکتورلا قول گوهری سیرجاندیر. من سال 85-ده تهراندا بازاردا ایشلردیم. بیر دنه ایش صاحیبیم واردی، سیرجانلی ایدی. برک قیتبین ایدی. آیدا 120 مین آیلیق آلاردیم. آخیر آییمین دا حقوقون وئرمه‌میشدی. بلکه بو اویوندا قسمت اولدو و من تصفیه ائله‌دیم بیله‌سینی. آهان بارا، قوردون قاباغیندا بیر دنه بارا وئریرسن ده سنینکی اؤلومدور. حسین‌زاده، باس گلا! اوغلانلار ایچینده بارک‌الله بیزیم اوغلان. بیر دسته قیزیل گولدو، ماشاالله بیزیم اوغلان. یئنه بیر موقعیت، توپو گؤندردیلر محوطه‌یه، گوپه‌دیر. گولر ده ائله بیل سوپر ماریودور، هله اورادا قارچی‌خور اویناییر. بو موقعیتده کی الدن وئرمه‌یک. بیر، ایکی، بو اویونچولار بیزیمکی. شوت ده قئیتردی. باس گلا! گل، گل، گل! تراکتور ایکی، گل گوهر سیرجان صفر. یئنه حسین‌زاده میدان اورتاسیندا بیر نفر، ایکی نفر، اوچ نفر، گیردی محوطه‌یه، دؤرد نفر، گوپه، گل! اولان عجب ایلان کیمی اوزور اویونچولارین آراسیندان. عجب ژلوفن کیمی گئدیر یاتیر دامارا. عجب قند کیمی چایدا حل اولور. عشق اولسون بو اویونچویا. بهترین مهاجم حال حاضر بو مملکت. سن باخین شماره 17-یه باخ. ائله ال-آیاغینی ایتیریب کی، ترسه توتوب اللرینی. الی قویاجاقدین قاباغینا جئیران کی، توپ دیمه‌یه الیوه. نه‌اینکی دالین توپا طرفدیر، الی دالدا توتاسان. بابا دا نفسین چیخمیر، 2 دقیقه دایانین گؤرک. آها، باش اوراسینا پنالتی ووردو. یئنه ده حسین‌زاده، بارک‌الله دا، حوصله‌م یوخدور قیشقیرام. هئچ صنعته، علم و ادبی رغبتی یوخدور. بیر در گرانمایه‌دیر، هئچ قیمتی یوخدور. بارک‌الله حسین‌زاده. آمما اؤز آرامیزدیر، یورغون یورغون بتر اویناییریق ها. بتر پاس وئردی. سن ده پاسی وئر. شوت ده یاپیشدیر تورا. بو دا بئشینجیسی. کؤینه‌ییمی ده چیخارتدین دا گؤرنمه‌یه‌جک کی سنین او خوشگل بدنیوی، جئیران. آمما به به، به یاپیشدی. باخ سن تعداد گللارا بو نئچه دنه اویوندا. به یاپیشدی منیم اؤزومه.